بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے سلسلہ توحید ءِ چارمی موضوع انت۔ انچو کہ ما شما سرپدیں کہ گوستگیں موضوعاں تہا ما توحید ءِ معنی بیان کتگا و توحید ءِ اقسام اور اللہ تبارک و تعالی ءِ حق بندین سرا چی انت اور بندین حق اللہ تبارک و تعالی ءِ سرا چی انت۔ تو مروچی ما انشاءاللہ بیان کنیں کہ توحید ءِ فضیلت چی انت۔ پرچہ یک چیزی انگا انسان معنی ءَ زانت، ہرچ وڑیں چیزے بہ بی، پدا انگا سرپد بہ بی کہ آ چیز کہ ہستی یک فضیلتے داری، لا شک انسان ءِ دل کہ ہستی آئی نیمگا گیشتر مائل بیت و آ حد ءَ چی زیادہ کوشش کن ہمے چیز باریگا بزان۔ اور انگا آ چیز کہ ہستی عزیزان محترم توحید بہ بی کہ ہما جوہر و ہما خزانہ اور ہما چابی انت کہ آ بار انسان ءَ جنت ءَ داخل کنت۔ لا شک انسان حد ءَ چہ زیادہ کوشش کن، گیش ءَ چہ گیش کوشش کن کہ آئی فضیلت ءَ بزان اور یا برے آئی معنی ءَ بزان، ہما معنی ءِ سرا عمل بکن۔ پدا وہدے کہ فضیلت ءَ زانت، توحید ءِ فضیلت چی انت اور توحید کہ ہستیں انسان ءَ بار جنت ءَ داخل کنت، تو لا شک کہ آ شخص کہ ہستیں کوشش کنت کہ آ شری سرا توحید ءَ سرپد بہ بی۔ بہرحال عزیزان محترم، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت، اے حدیث کہ ہستیں عزیزان محترم سکیں عظیمیں و مہمیں حدیثے توحید ءِ فضیلت ءِ بابت ءَ۔ تو حضرت عبادہ ابن الصامت رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت: من شهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت کہ ہر یک شخصی ءَ گواہی دات، شہیدہ معنی کہ گواہی دات یا نہ شاہدی دات، لیکن ادا چہ مراد ہمشی کہ ہر یکے دو شہادتین لفظ کہ ہستاں، ہمے کلمات ہر یکے ءَ ونتاں، شہادت أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله۔ عزیزان محترم، ہنچو کہ من پیسرا بیان کتگا، من گوشتگ کافی نہیں، لا الہ الا اللہ ءِ گوشگ اے لفظانی کافی نہیں، داں کہ انسان ہمے لفظان سرا عمل مکنت، داں کہ انسان اے لفظ ءِ شری سرا اے معنی ءَ مزانت اے لفظ ءِ۔ انچو کہ من گوشتگ کہ لا الہ الا اللہ ءِ معنی ہمشیں کہ معبود برحق، معبود حقیقی اللہ تبارک و تعالی انت۔ انسان ہر یک عبادتے کن، ہر یک عملے کن، ہر یک نیکی کن اللہ تبارک و تعالی واسطہ، خالصا للہ، گو اللہ تعالی گوما کس ءَ شریک نہ کنت۔ اور آ اے چیزے ہم گواہی دنت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں اللہ ءِ بندہ انت اور اللہ ءِ دیم داتگیں رسولے۔ ادا ہم یک چیزے ہستیں عزیزان محترم کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وہدے اے جملہ کہ ہستیں بیان کت، یک تنبیہ ءِ واسطہ، پرچا کہ لہتے افسوس انت کہ لہتے مسلمان مروچی اے چیزے تہا مبتلا انت و گرفتار انت کہ آیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں نبوت و رسالت ءِ مقام کہ ہستیں آئی ءَ چہ گیشتر پیغمبر صلی اللہ علیہ وسلم اش داتا۔ حالانکہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، انچو کہ بخاری شریف ءِ حدیث انت، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی: لا تطروني كما أطرت النصارى ابن مريم، إنما أنا عبد فقولوا عبد الله ورسوله۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ غلو مکنے، مثال طور پر منی مقام کہ ہستے منا اللہ تبارک و تعالی جو داتا ہما کافی انت، گیشتر برزا منا مبرے، ہنچو کہ عیسائیاں حضرت عیسیٰ علیہ السلام کہ ہستیں آئی مقام چہ بستر بو۔ دیما کیت انشاءاللہ، پرچہ کہ حدیث تہا انشاءاللہ نی کیت حضرت عیسیٰ علیہ السلام بابتا۔ لیکن ہستیں شاہد ہمشی کہ عیسائیانا حضرت عیسیٰ علیہ السلام آئی مقام چہ بستر بو۔ عیسیٰ علیہ السلام اللہ ءِ بندہ انت، اللہ ءِ پیغمبر، اللہ ءِ رسول، لیکن عیسائیاں چی کو؟ والعیاذ باللہ، آ برتے خدا ءَ دا رسینتے، ہما درجہ ءَ برتے رسینتے۔ پرچا کہ ما گندے لہتے مسلمان مروچی چیزے تہا مبتلا انت، گرفتار انت، چہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دعا کننت، وتی رب اش بیال کتا، والعیاذ باللہ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ منا آ وڑا مکنے کہ عیسائیاں عیسیٰ علیہ السلام کتا، لیکن شما بگوشے عبد اللہ و رسولہ، خالی ہمیش بگوشے کہ من کہ ہستاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ بندہ انت و اللہ ءِ رسول انت۔ تو معنی ہمیش عزیزان محترم، وأن محمدا عبده ورسوله، آ ہمے چیزے گواہی بدنت یا اناں ہمے چیزے شہادت بدنت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں، آ اللہ ءِ بندہ انت و آ اللہ ءِ دیم داتگیں رسولے۔ اور دیما پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی: وأن عيسى عبد الله ورسوله، اور عیسیٰ علیہ السلام کہ ہستیں، آ ہم اللہ تبارک و تعالی ءِ بندہ انت اور اللہ ءِ دیم داتگیں رسولے۔ اور اے جملہ ءِ تہا کہ ہستیں عزیزان محترم، دو گمراہیں فرقہ سرا رد انت۔ تو اولی فرقہ کہ ہستیں عزیزان محترم، آ یہودی انت کہ آیاں حضرت عیسیٰ علیہ السلام ءِ جو رسالت ہستیں پیغمبر، آیاں انکار کتا کہ عیسیٰ علیہ السلام اللہ تبارک و تعالی ءِ دیم داتگیں رسول نہ، آیاں انکار کتا اے چیز۔ اور اشی علاوہ یہودی کہ ہستاں، آیاں عیسیٰ علیہ السلام زاہ و بد داتا و بہتان جتا کہ نعوذ باللہ کہ اے ہستیں بدکاری ءِ چکیں مثال طور پر۔ تو بہرحال آیاں اے گپ جتگاں، اے جملہ کہ ہستیں، اے لفظ کہ ہستیں، آیاں سرا یک ردے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم الفاظ کہ ہستاں، اے حدیث تہا، اے آیانی واسطہ یک ردے کہ عیسیٰ علیہ السلام، پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی زبان تہا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی زبان سرا بیان کنگا انت کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ بندہ انت و اللہ دیم داتگیں رسول انت۔ اور ہمے وڑا عیسائیان سرا ہم ردے، پرچا کہ عیسائیان چی کو، انچو کہ گوستگا، یکے تو ہمشی عیسیٰ علیہ السلام آئی مقام چی بسترش بو دا کہ والعیاذ باللہ آیا عیسیٰ علیہ السلام برت و خدائے درجہ دا، والعیاذ باللہ۔ یا ان ایشانی ہم عقیدہ کہ ہمشی کہ آیا لہتیانا گوشتا کہ عیسیٰ علیہ السلام کہ ہستی والعیاذ باللہ اللہ تبارک و تعالی چک انت۔ بہرحال اے جملہ کہ ہستی ہمیں دوئیں فرقہ ان سرا رد انت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، آ انسان کہ ہستیں گواہی بدنت کہ عیسیٰ علیہ السلام اللہ بندہ انت و اللہ دیم داتگیں رسول، و کلمتہ القاها الی مریم و روح منہ۔ عیسیٰ علیہ السلام کہ ہستیں اللہ تبارک و تعالی پیدا کتا چا کجام لفظا، کجام جملہ؟ کن فیکون۔ ادا کلمہ مراد ہمشیں، کلمتہ القاها الی مریم، ادا کلمہ یا انا جملہ مراد ہمشیں، من لفظ مراد ہمشیں کہ اللہ تبارک و تعالی حضرت عیسیٰ علیہ السلام کہ ہستیں چا کلمت کن فیکون پیدا کتا، انچو کہ اللہ تبارک و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون۔ اللہ تبارک و تعالی عیسیٰ علیہ السلام چا ہمیں لفظا پیدا کتا۔ اور یکے انگا تعجب کا، مثال طور پر گوشی، چتو اللہ تبارک و تعالی عیسیٰ علیہ السلام پیدا کتا چا لفظ کن فیکونا اور بغیر پتا مثال طور پر آ پیدا بیتا؟ تو ما اشان گوشیں کہ شما پرچی تعجب نہ کنے کہ اللہ تبارک و تعالی مئے پیرک حضرت آدم علیہ السلام بغیر پت ماتا پیدا کتا۔ آ ہم حضرت آدم علیہ السلام ہم اللہ ہمیں جو جملہ ہستیں، ہمیں جو لفظ ہستیں، کن فیکون پیدا کتا۔ خیر عزیزان محترم، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان کنگائیں کہ انسان ای چیزان سرا ہم شاہدی اور گواہی بدنت۔ اور پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ باید انت کہ انسان ای چیزے ہم گواہی بدنت، ای چیزے ہم شاہدی بدنت کہ والجنت حق، جنت کہ ہستیں حق ایں، اور ای کہ ہستیں اللہ تبارک و تعالی پیدا کتا، والجنت حق، والجنت حق والنار حق، جنت و دوزہ کہ ہستیں اللہ تبارک و تعالی پیدا کتگا اور موجودہ، اللہ تبارک و تعالی پیدا کتگا موجودہ، اور ای بے ہانی بے کہ ہستیں ہلاس نہ بنت عزیزان محترم۔ اور جنت کہ ہستیں پرہیزگارانی جاگہ انت، اور دوزہ کہ ہستیں والعیاذ باللہ کافرانی جاگہ انت۔ اے چیز کہ ہستیں یقیناً ای درو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ وہدے بیان کتا کہ مردم کہ ہستیں انسان انگا ای چیزان سرا گواہی بدنت و شاہدی بدنت۔ نی پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی ثواب و مزد بیان کو کہ آیا اللہ تبارک و تعالی نیمگا چی ملی؟ ادخلہ اللہ الجنت علی ما کان من العمل۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، ہر یک شخصی آ گوستگیں چیز کہ ہستا ہمائن سرا کہ شاہدی دنت اور گواہی دنت اور آئینی اقرار کنت اور آئینا منی، اللہ تبارک و تعالی آئیا جنتا داخل کنت۔ علی ما کان من العمل، علی ما کان من العمل کہ ہستی علماء کرامانی ادا دو معنی انت۔ آ گوشاں ایشی معنی ہمشی کہ انگا انسانی یک گناہ ارتکاب کتا، مثال طور پر یعنی لہتے گناہ کتگی، لیکن آ چیز کہ ہستا آئین سرا شاہدی اور گواہی داتگ انت، ہما چیزانی ہمیں کہ ہستا انی حدیث تا گوستگتا، اللہ تبارک و تعالی ایشیا بخشیت و ایشیا جنتا داخل کنت۔ اور دومی معنی ہمشی علماء کرام گوشاں کہ علی ما کان من العمل کہ آ جنت تہا ہمینچو آئی دنیا تہا نیکی کتا، آئی درجہ کہ ہستیں جنت تہا ہمینچو بیت۔ پرچا جنت کہ ہستیں، جنت تہا انسانانی درجات ہستاں۔ انچو کہ بخاری شریف روایت ہے، اللہ وسلم ارشاد فرمائیت کہ جنت تہا 100 درجہ ہیں، جنت تہا 100 درجہ ہیں، اور ہر دو درجہ درمیان کہ ہستیں زمین آسمان فرق ہیں۔ تو ادا کہ ہستیں علی ما کان من العمل، ہمینچو تو نیکی کتا انسان دنیا تہا، آخرت تہا یا کہ نا جنت تہا آئی درجہ کہ ہستیں ہمینچو بیتیں کہ آئی نیکی ہمینچو بیتگاں۔ تو اے حدیث کہ ہستیں عزیزان محترم عظیم حدیث توحید فضیلت بابتا، اور شاہد کہ ہستیں حدیث تہا توحید شاہد کہ ہستیں ہما اولی جملہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینتگا کہ ہر یکے گواہی دنت ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وان محمدا عبدہ ورسولہ۔ اور ہمیں وڑا عزیزان محترم صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، اللہ تبارک و تعالی حرام کتا انسان سرا دوزہ کہ ہر یکے بگوشی لا الہ الا اللہ یبتغی بذلک وجہ اللہ۔ ہر یک شخص اگر بگوشی لا الہ الا اللہ، خالی گوشگ نہیں، یبتغی بذلک وجہ اللہ، خالصاً اللہ تبارک و تعالی بگوشیتے اور آ بزاں کہ ما چی گوشگایاں، ایشی معنی چی ہیں، اور پدا ہمیں معنی سرا عمل بکنت، اللہ تبارک و تعالی اے بندہ سرا یا نہ اے وڑیں شخصانی سرا یا نہ اے وڑیں مردمانی سرا دوزہ کہ ہستیں حرام کتا۔ و آخری حدیث ایں عزیزان محترم، توحید فضیلت بابتا، انچو کہ ترمذی شریف روایت انت، حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ من گوش داشت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، قال اللہ تعالی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، یا ابن آدم، او آدم علیہ السلام چک، لو اتیتنی بقراب الارض خطایا، انگا تو پورے زمین پر کتگاں چہ گناہا اور تو بیائے منی بارگاہا، ثم لقیتنی لا تشرک بی شیئا، اور وہدے کہ تو کائے اور تو کہ ہستیں تئی اعمالان تہا شرک کہ ہستیں مان نبیتا، لاتیتک بقرابها مغفرہ، با اشی مقابل تئی گناہانی، تئی درستیں گناہاں من بخشاں۔ لاتیتک بقرابها مغفرہ، ہنچو کہ تو پوریں زمین کہ ہستیں پر کتگا چہ گناہاں، اے تئی درستیں گناہاں من اللہ تبارک و تعالی بخشاں۔ اللہ اکبر۔ عزیزان محترم، ادا چی زانگ بی اے حدیثا چی کہ توحید کہ ہستیں یک مزنیں فضیلت داری، اور ہنچو کہ شرک کہ ہستیں سکیں خطرناکیں چیزے، پرچا کہ شرکا اللہ تبارک و تعالی بے نہ بخشی۔ و دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا و سرجم مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سر عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔